السلام عليكم خاوتي، أزول فلاون. الحمد لله on est bien arrivé، رانا في برشلونه الحمد لله، رانا في المطار تاع برشلونه. Juste نحطو دوزانا et cetera، نجوزو على la PAF ديالهم. الحمد لله c'était bien passé le voyage. Voilà، انا في برشلونه خاوتي. D'accord، مالا ارجع لي الاخرى.